أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس سلام مؤمن مهيمن عزيز جبار متكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس سلام مؤمن مهيمن عزيز جبار متكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور
লাহুল আসমাউল লাহুল আসমাউল হুসনা হুসনা ইউসাব্বিহু ইয়াসাব্বিহু লাহু মা ফিস সামাওয়াতি লাহু মা ফিস সামাওয়াতি ওয়াল আরদ আল আরদ ওয়া হুয়াল আহুয়া আজিজুল আজিজুল হাকিম। হাকিম।